ونمروا دابا لي زيكواسيون تريغونوميتريك. تبع معايا مزيان في هاد لي زيكواسيون تريغونوميتريك لانهم جد مهمين و 100% غادي تلقاهم في لو كونترول. يعني اول حاجه ملي كنقول لك ايكواسيون في لا سوليسيون ديالها شنو خصك تلقى؟ خصك تلقى الاكس. يعني ملي يعطيك الاستاذ شي ايكواسيون فيها الكوس مباشره بامكانك تكتب له الاكس اللي غتكون على هاد الطريقه. ولكن ملي تنكتب هادي خصني تندوز بواحد المرحله. ملي كتكون السين مباشره نكتب هاد لي سوليسيون، ملي كتكون طونجونت مباشره نكتب هاد لي سوليسيون. ولكن باش نشرح لكم منين جبت هاد لي سوليسيون درت هاد لو سيركل تريغونوميتريك. واخا كان بالامكان نعطيكم هاد لي سوليسيون مباشره وانتم تخدموا بهم، مي قلت من الافضل خصني نوريكم منين جاو هاد لي سوليسيون. متفقين؟ مثلا في ان اكزيرسيس عطاتك هاد ليكواسيون الكوسينوس دو اكس ايغال ان دومي. هاد ليكواسيون اللي تعطاتك وقال لك ريزودر دون ار ليكواسيون سويفونت. خصك تحل هاد المعادله. يعني خصني نلقى شنو هي الاكس. يعني الكوسينوس ديال واحد لونغل شحال كيعطينا سي ان دومي، سيتادير خصني نلقى الاكس. باش نلقى شنو هي اكس خصني بالضروره نرجع لو طابلو ديالي. يعني ملي كنجي لو طابلو غادي نشوف فين عندي في الكوسينوس عندي ان دومي، ها هي ان دومي. يعني شكون اللي كيعطيني فهاد لي فالور تريغونوميتريك غوماركابل الكوسينوس ديالو اللي هو ان دومي، سي الكوسينوس دو بي سور 3. الكوسينوس دو بي سور 3 كومبيان سي ان دومي. غادي نكتب الكوسينوس دو اكس c'est le cosinus de pi sur 3. دابا عرفنا بلي الكوسينوس دو اكس ايغال الكوسينوس دو بي سور 3. يعني هاد ليكواسيون رديتها على هاد الشكل هادي. هنا كتشوف بلي الكوسينوس دو اكس ايغال الكوسينوس دو الفا. دونك عندنا الفا في هاد الحاله اللي هي بي سور 3. مباشره ملي كنكتب على هاد الشكل بامكاني نقول بلي لي سوليوشن دو سيت ايكواسيون سي اكس ايغال pi sur 3 plus 2kp ou moins pi sur 3 plus 2kp. وانا لقيت الحل، ولكن بغيت نشرح لكم يعني منين جانا هذا الحل. يعني ملي كنقول لك الكوسينوس دو اكس ايغال ان دومي، عرفنا بلي الكوسينوس هو لاكس دي زابسيس. ها هو لاكس دي زابسيس، يعني ان دومي ها فين كاينه، حيت لو غايون دو سو سيركل سي ان. يعني هاد لا ديستونس من او جيسكا سو بوين سي ان دومي، يعني 0.5. يعني ملي درت ان دومي غادي ندير اون دغوات كوب سو سيركل اون. يعني فين يقطع هاد لو سيركل هاد لا دغوات، هاد المستقيم هذا في دو بوين اللي غادي نسميها لو بوين ام اي لو بوين ام بريم. عرفنا بلي الكوسينوس دو بي سور 3 هو اللي كيعطينا ان دومي. يعني هاد لابسيس كورفيلين دو بوين ام، لابسيس كورفيلين دو بوين ام شحال يكون؟ اللي هو بي سور 3. حيت الكوسينوس دو بي سور 3 ديال هاد لونغل هذا سي ان دومي. مزيان. هاد الام بريم هنا كذلك كنشوفوا ام بريم بلي عندها ميم كوسينوس. يعني حتى الام بريم عندها نفس الكوسينوس، ماشي غير الام اللي عندها الكوسينوس ديالها اللي هو ان دومي، حتى الام بريم. شنو هو لابسيس كورفيلين دو ام بريم؟ هنا كنشوف بلي ام بريم سي لا سيميتري دو بوين ام بارابور ا لاكس دي زابسيس، هي المماثله للنقطه ام بالنسبه لمحور الافاصيل. يعني مباشره بامكاني نكتب سي موان بي سور 3. يعني الا كانت هنا الفا، هنا شنو غتكون؟ سي موان الفا، حيت الكوسينوس دو موان الفا سي لو كوسينوس دو الفا. هادشي شفناه في لا بارتي نيميرو 4. سيتادير كو الكوسينوس دو بي سور 3 ايغال الكوسينوس de moins pi sur 3. Le cosinus de alpha égale le cosinus de moins alpha. وحنا شرحنا علاش. وما عندناش غير هاد لو بوين اللي كتعطينا ان دومي. يعني الا زدت هنايا ان تور كذلك غادي نلقى الكوسينوس سي ان دومي. لا بقيت كنزيد انا بدي تور دو تور او بيان 3 تور 4 تور، يعني كنزيد ب 2 كابي. متفقين عليها؟ درت الفا بلس 2 كابي وكذلك موان الفا بلس 2 كابي. يعني خصنا نكونوا فهمنا دابا علاش درت الفا et moins alpha. Maintenant, on peut écrire la solution de cette équation. يعني شنو يكون لا سوليسيون ديال هاد ليكواسيون مباشرة. يعني اون فوا كتلقى شنو هي الالفا فانك راك لقيتي الحل. شنو غدير؟ اللي هي الالفا شنو هي؟ اللي هي بي سور 3
plus 2kp. هادشي اللي قلنا c'est alpha plus 2kp. K appartient à l'ensemble Z. مزيان. وكندير union moins pi sur 3 plus 2kp avec K appartient à l'ensemble Z. متفقين؟ ونمروا la deuxième équation, résoudre dans R l'équation suivante. 2 sinus de x égale racine de 2. يعني أول حاجة شنو كندير؟ ملي كنعطيك بحال هاد l'équation خصك تخلي غير هنا السينوس ولا نوم غندير ليه اللي تولي سي racine de 2 sur 2. وغادي نرجعو لو طابلو ديالنا وغادي نشوف racine de 2 sur 2 sinus فين عندي؟ هي السينوس racine de 2 sur 2. شنو هي لا فالور تريغونوميتريك remarquable ديالو؟ سي pi sur 4. Donc sinus de x c'est sinus de pi sur 4. ملي كنلقى شنو هي الالفا مباشرة بإمكاني نكتب اللي هي pi sur 4 plus 2kp وندير pi moins pi sur 4 plus 2kp. ولكن من الأفضل نشرح لكم علاش. racine de 2 sur 2 تقريبا اللي هي 0,7 لأن racine de 2 c'est 1,4 racine de 2 sur 2 c'est 0,7. mais فلاكس دي سينوس يعني فهاد لاكس هذا هو لاكس سينوس كيف شرحت من قبل وهذا هو لاكس دو كوسينوس 0,7 تقريبا فين تكون هنا تقريبا دي غاسين دو 2 سور 2 لا تعطينا اللي هي هاد البوان هاد البوان نسميها اللي هي ام دابسيوس كورفيلين بي سور 4 يعني سينوس de pi sur 4 c'est racine de 2 sur 2. هادشي اللي شفنا في لو طابلو. واش كنشوفوا غير هاد البوان ام اللي عندها السينوس ديالها سي racine de 2 sur 2؟ لا، كاينه واحد البوان اخرى. يعني ان فوا كندير هاد لا دروات ملي كندير هاد لا دروات وكنشوف بلي كتقطع ليا هاد لو سيركل في دو بوان في الام بريم وفي الام. يعني قلنا بلي البوان ام لابسيس كورفيلين ديالها سي بي سور 4 مي لو بوان ام بريم شنو هو لابسيس كورفيلين ديالها؟ لابسيس كورفيلين دو سو بوان سي بي موان الفا. يعني الا كانت هذه هي الفا لابسيس كورفيلين ديالها هي الفا فان لابسيس كورفيلين دو سو بوان سي بي موان الفا. علاش؟ لاننا شفنا في لي فورمول اللي من قبل سينوس دو بي موان الفا اللي هي سينوس دو الفا وشرحنا علاش. يعني هنايا ملي لقيت هاد الالفا اللي هي بي سور 4 يعني كاين واحد لونغل اخر اللي هو سينوس دو بي موان بي سور 4. دونك لونسومبل دي سوليسيون دو سيت ايكواسيون اللي غادي تكون هي اللي هي الفا بلس دو 4 بي. عندنا الفا في هاد الحاله اللي هي بي سور 4 بي سور 4 بلس دو 4 بي avec K appartient à l'ensemble Z union. Et pour la deuxième solution pi moins alpha قلنا بلي alpha اللي هي pi sur 4 donc pi moins pi sur 4 combien c'est 3 pi sur 4 donc 3 pi sur 4 plus 2 kpi avec K appartient à l'ensemble Z. وهذا هو la solution de cette équation. ونمروا la troisième équation, résoudre dans l'ensemble R l'équation suivante 3 tangente de x égale racine de 3. غادي نخلي غير tangente هنايا tangente de x égale racine de 3 sur 3. غادي نمشي نقلب في لو طابلو فين عندي racine de 3 sur 3 في tangente. tangente نقلب على racine 3 sur 3 اللي نلقى هنايا. donc tangente de pi sur 6 يعني فاطمة نكتب racine 3 sur 3 اللي تكون هي tangente de pi sur 6. يعني ان فوا كنلقى هاد الالفا هادي مباشرة غادي نكتب l'ensemble des solutions si x égale pi sur 6 plus kp. يعني ماشي دو kp سي kp avec k appartient à l'ensemble z. علاش؟
بعدا أول حاجة نديرو غاسين 3 sur 3 كومبيان تقريبا سي 0,56 0,56 في طونجونت يعني لاكس ديال الطونجونت هو هذا هو لاكس ديال الطونجونت لاكس الكوسينوس سينوس لاكس دي طونجونت 0,56 تقريبا غادي تكون هنايا لأن هنا كاينة 1 هادي 0,56 اللي هي غاسين 3 sur 3 دونك بي sur 6 غادي تكون هنا ديال بي sur 6 بي sur 6 واضح واش غير هاد لونغل اللي عنده الطونجون ديالو سي غاسين 3 sur 3 انا كذلك ملي كندير هاد لا دروات كي كوب لو سيركل اون دو بوين يعني كنلقى هاد البوين ام وهاد البوين سميه ام بريم شنو كنلاحظوا شحال زدت هنايا زدت هنايا ان دومي تور يعني زدت نص دوره ملي كنقول زدت نص دوره هي زدت بي انا باغ اكزومبل عندي بي سور 6 شحال زدت عليها بي دونك بي سور 6 بلس بي متفقين غادي نزيد بي وحده اخرى غادي نلقى ميم بوين اللي غتكون هي بي سور 6 بلس 2 بي غادي نزيد بي وحده اخرى غادي نلقى ميم طونجونت اللي غادي نزيد بي غتولي 4 بي يعني كنلاحظ بلي الكا مره كتاخذ القيمه 1 2 3 4 الى غير ذلك مره نلقاها 2 بي 3 بي 4 بي 5 بي دونك كا ابارتيان ا لونسومبل زد يا اما في لو سونس بوزيتيف ولا في لو سونس نيجاتيف يعني ميم شوز يعني اون فوا كنقص بي ولا كنزيد بي غادي نلقى ميم طونجونت متفقين هنا في الاخير غادي نكتب l'ensemble des solutions c'est pi sur 6 plus kp avec k appartient à l'ensemble z هنايا باش نوضح لكم لقيت لي سوليوشن دو ليكواسيون دو لونسومبل ار ولكن شي مرات يقول لك خصك تلقى ليا لي سوليوشن دون ان انترفال يعني كيفاش غادي نلقاو دي سوليوشن سور ان انترفال باش نساليو هاد لابارتي ديال لي زيكواسيون خليكم معايا ونمرو l'exercice résoudre les équations suivantes sur l'intervalle I مبقيناش خدامين دابا dans l'ensemble R دابا خصنا نلقاو لي سوليوشن dans un intervalle عرفنا هو l'intervalle c'est moins 2 pi et pour la deuxième intervalle c'est moins pi يعني كيفاش غادي نلقى لي سوليوشن dans un intervalle لاحظ معايا غادي نعتمد على نفس الطريقه الاولى ولكن غادي تكون شي اضافه في الاخير لاحظ معايا الكوسينوس دو اكس سي راسين دو 2 sur 2 بنفس الطريقه غادي نمشي لو طابلو الكوسينوس راسين دو 2 sur 2 سي بي sur 4 دونك فاطمه نكتب راسين دو 2 sur 2 نكتب هي الكوسينوس دو بي sur 4 الكوسينوس دو اكس c'est le cosinus de pi sur 4 donc les solutions dans l'ensemble R ركز معايا c'est pi sur 4 plus 2 kp هاي يعني une fois كنلقى الالفا كنزيد عليها 2 kp avec k appartient à l'ensemble Z et pour la deuxième moins pi sur 4 دي في الكوس كندير غير الفا et moins alpha plus 2 kp avec k appartient à l'ensemble Z ولكن هادي دون لونسومبل ار انا خصني دابا دون لانترفال اي كيفاش غادي نلقى لي سوليوشن دون زان انترفال لاحظ معايا يعني خصني نلقى شنو هي هاد الكا وكيفاش غادي نلقى الكا غادي ندير لونكادرومون واول حاجه عرفنا بلي الاكس يعني اون فوا كنقول لك اكس راه ابارتيان ا لانترفال اي يعني اكس كاينه ما بين موان 2 بي اي 2 بي on a x appartient à l'intervalle moins 2 pi 2 pi شنو هي x عندنا يا اما تكون هي pi sur 4 plus 2 kp ولا تكون moins pi sur 4 plus 2 kp وغادي نبدا بالحاله الاولى يعني الا كانت x compris entre يعني une fois كنشوف ان انترفال فيرمي يعني يكون بهذا الشكل moins 2 pi et 2 pi combien x c'est pi sur 4 plus 2 kp compris entre moins 2 pi et 2 pi خصنا في الاخر نخلي غير الكا بوحديتها يعني غتبقى سي 2 kp compris entre moins 2 pi moins pi sur 4 2 pi moins pi sur 4
باش نخلي 2 k pi خصني نسوستري pi sur 4 اللي تبقى 2 k pi compris entre c moins 8 moins pi c'est moins 9 pi sur 4 وهنايا 8 moins pi c'est 7 pi sur 4 غادي نكملو هنا باش تعطينا تقريبا دونك k compris entre غادي نديفيزي par 2 pi باش تبقى غير k moins 9 pi sur 4 fois 2 pi كذلك في الطرف الآخر 7 pi sur 4 fois 2 pi يعني كان 2 k pi باش نخلي غير k خصني نديفيزي par 2 pi ديفيزيت عليه هنا وهنا وهنا مشينا البي مع البي وكذلك هنا البي مع البي شحال غتبقى سي k compris entre moins 9 sur 8 et 7 sur 8 donc quelles sont les valeurs de k possibles اللي كاينين ما بين moins 9 sur 8 et 7 sur 8 شنو هما les valeurs possibles مع k appartient à l'ensemble z ما ننساش moins 9 sur 8 combien moins 9 sur 8 c'est moins 1 تقريبا c'est moins 1,12 et 7 sur 8 c'est 0,8 يعني شنو هما لي فالور بوسيبل نجي لهنا باش نفهمكم يعني ك قلنا كومبري ماتنون اونتر موان 1,12 اي 0,8 غادي ندير لكم ان دروات باش تفهموا مزيان حيت لقيت في لي كومونتير بزاف ما فهموش هاد الكا كيفاش درت ليها هادي 0 سي 1 موان 1 موان 2 اي 2 قلنا ك كاينه ما بين 0,8 هادي تقريبا هي 0,8 ياك هي هادي اي moins 1,12 moins 1,12 تقريبا تكون هنا وهنايا شنو هما لي فالور اللي كاينين عندي ما بين moins 1,12 et 0,8 اللي ما فيهمش الفاصله سي moins 1 et 0 donc les valeurs possibles c'est moins 1 et 0 maintenant on va prendre x égale moins pi sur 4 plus 2 k pi يعني اللي تكون moins pi sur 4 plus 2 k pi compris entre moins 2 pi اللي ما فهمتيش في الاول خصك تفهم دابا قلنا في الاخر خصنا نخلي غير الكا متفقين يعني غتكون سي 2 k pi compris entre moins 2 pi plus pi sur 4 يعني الا بغيت نحيد moins pi sur 4 خصني نزيد pi sur 4 هنا وهنا وهنا 2 pi plus pi sur 4 combien de k pi compris entre 2 pi plus pi sur 4 c'est 9 pi sur 4. Et on a ici combien? C'est moins 8 plus pi, c'est moins 7 pi sur 4. Donc k compris entre moins 7 sur 8. Et d'abord, on diviser par 2 pi. هنا وهنا وهنا. Là, تعطينا في الأخير moins 7 sur 8 et 9 sur 8 باش نفهمكم كيفاش يعني بلا نديفيزي 9 بي اللي كانت عندنا 9 بي سور 4 بلا نجيب هنا 2 بي غتمشي البي مع البي غتبقى 9 سور 4 فوا 2 سي 9 سور 8 وهنا كذلك موان 7 بي سور 4 ملي نديفيزي على 2 بي تمشي البي مع البي غتبقى سي موان 7 سور 8 بنفس الطريقه باش نلقى شنو هما لي فالور بوسيبل دو كا هنا نوضعو 0 هنا 1 هنا 2 moins 1 et moins 2 moins 7 sur 8 تقريبا سي moins 0,8 moins 0,8 اللي كتكون هنا هادي هي moins 7 sur 8 واضح ك قلنا compris entre moins 7 sur 8 et 9 sur 8 9 sur 8 c'est 1,12 هي 7 9 sur 8 9 sur 8 قلنا تقريبا سي 1,12 شنو هما لي فالور اللي كتشوفوا هنا ما فيهمش الفاصله اللي ما بين هاد دو بوين سي 0 و 1 دونك ك غادي تكون كذلك سي 0 و 1 يعني ان فوا كنلقى الكا بامكاني نعرف شنو هي الاكس في الحاله ديال ك ملي كتساوي لنا موان 1 دابا نخدم على هادي في الحاله ديال ك ملي كتساوي موان 1 غتبقى لنا سي بي سور 4 moins 2 pi
لأن K c'est moins 1. K c'est moins 1 fois 2 c'est moins 2. Moins 2 fois pi c'est moins 2pi. C'est combien? C'est moins 7 pi sur 4. متفقين؟ يعني هنا ملي نضرب fois 4 sur 4 تعطينا c'est moins 8 pi plus pi c'est moins 7 pi sur 4. دي la première solution. J'ai نكتب لكم هنايا l'ensemble des solutions. La première c'est moins 7 pi sur 4. واضح؟ غادي ندوزو دابا لا دوزيام في الحالة ديال k ملي كتساوي لنا 0. هادي pour la première solution. باش تكونوا على بال. Si k égale à 0, donc تكون هي pi sur 4 plus 2 fois 0 fois pi اللي هي 0. Donc c'est pi sur 4. واضح؟ اللي هي pi sur 4. دابا غادي نشوفوا les valeurs de k dans la deuxième solution. Maintenant on a k c'est 0. Donc x شحال تكون c'est moins pi sur 4 plus 2 fois 0 fois pi c'est plus 0. Donc c'est moins pi sur 4. Dès la première solution, moins pi sur 4. Si k égale à 1, donc x c'est moins pi sur 4 plus 2 fois 1 fois pi c'est plus 2 pi. C'est combien? C'est 7 pi sur 4. Donc on peut écrire c'est 7 pi sur 4. متفقين؟ وهذا هو l'ensemble de solutions de cette équation sur l'intervalle moins 2 pi. نتمنى تكونوا فهمتوا مزيان وندوزو la deuxième équation. Pour la deuxième équation, on a sinus de x égale moins 1 demi sur l'intervalle moins pi pi. هنا لاحظ معايا ما خديتش ان نومبر بوزيتيف مي خديت ان نومبر نيجاتيف moins 1 demi اللي ما كاينش في الطابلو. هنا كتشوفوا moins 1 demi وكتقلب عليها ما تلقاش في الطابلو. مي غناخد انا غير ان دومي بوحديتها. المهم غادي نخليها وغادي نشوف غير ان دومي فين عندي في الطابلو. سينوس وغادي نلاحظ ان دومي فين كاينه اللي هي هذه. سينوس دو بي سور 6 هي اللي كتعطينا ان دومي. دونك ان دومي سي سينوس دو بي سور 6 هي سينوس دو اكس. خص الموان ما تبقى لياش هنايا وخصني نكون عارف بان موان سين دو تيتا موان سين دو تيتا شنو هي؟ اللي هي سينوس دو موان تيتا. اللي قلت لكم خصنا نكونوا حافظين لي فورمول اللي كنا شفناهم في البارتيكال. سينوس دو موان تيتا سي موان سينوس دو تيتا. يعني ملي كتشوف الموان سابقه السينوس بامكانك دير سينوس دو موان بي سور 6. يعني هاد الموان كتدخل لداخل. متفقين؟ سينوس دو موان تيتا سي موان سينوس دو تيتا. يعني هادي وهادي كيف كيف. وكنشرح حتى علاش. ونوضع سينوس دو اكس. دونك الفا سي موان بي سور 6. يعني غادي تكون يعني اون فوا كنلقى شنو هي الفا غادي نكتب اكس يا اما تكون هي موان بي sur 6 plus 2 kp ou moins pi sur 6 plus pi. انا لاحظ معايا شنو غادي ندير سي بي موان ياك موان بي sur 6 لان الفا سي موان بي sur 6 دونك كتكون سي بلس بي sur 6. pi plus pi sur 6 c'est 7 pi sur 6. La deuxième solution c'est 7 pi sur 6 plus 2 kp plus 2 kp avec k partie à l'ensemble z. Mais les solutions dans l'ensemble R, on a les solutions sur l'intervalle moins pi pi. بنفس الطريقة غادي نشوفوا كيفاش غادي نلقاو les solutions sur l'intervalle moins pi pi. خليك معايا. Maintenant on a l'intervalle i c'est moins pi pi. On a x compris entre moins pi pi. Pour la première solution, on a x c'est moins pi sur 6 plus 2 kp compris entre moins pi et pi. Donc 2 kp compris entre moins pi plus pi sur 6. يعني باش نزول هاد moins pi sur 6 on va ajouter pi sur 6. Pi plus pi sur 6 c'est combien? 2 kp compris entre pi plus pi sur 7. Pi plus pi sur 6, c'est 7 pi sur 6. Et moins pi plus pi sur 6, c'est
moins 5pi sur 6. هنا غير الحساب ما كاين والو. Donc k compris entre moins 5 sur 12. Maintenant on va diviser par 2pi. Là تعطينا moins 5 sur 12. يعني ملي نقسم هنا على 2pi شحال تبقى؟ سي 6 fois 2 سي 12 والبي غتمشي مع البي. وكذلك هنايا سي 7 sur 12. Moins 5 sur 12 combien? تقريبا c'est moins 0,4. 7 sur 12 c'est 0,5. Pour trouver k, غادي نتراسي هاد لا droite, غادي نوضع هنا 0, هنا 1, هنا 2, moins 1 et moins 2. هنا كنشوف بلي k compris entre moins 0,4 فين كاينه moins 0,4 تقريبا هنايا et 0,5 تقريبا هنا. شنو هو لو نومبر اللي ما فيهش الفاصل اللي كاين ما بين هاد دو بوين؟ سي 0. دونك k غادي يكون اللي هو 0. متفقين؟ هذه في la première solution. La deuxième solution, on a x égale 7pi sur 6 plus 2kpi compris entre moins pi et pi. Pour trouver k, on va soustraire 7pi sur 6. Là, tu as moins pi moins 7pi sur 6 et pi moins 7pi sur 6. Donc 2k, pi compris entre moins 13pi sur 6 et moins pi sur 6. هنا كان واحد المقام ما كايناش شي صعوبه. اجي ندير معكم هذه pi moins 7pi sur 6. Donc on va multiplier par 6 et diviser par 6. Il y a 6pi moins 7pi, c'est moins pi sur 6. واضح؟ Pour trouver k, on peut diviser par 2pi. Là, c'est moins 13 sur 12 et moins 1 sur 12. Donc k compris entre moins 13 sur 12, combien? C'est moins 1,08. تقريبا هي moins 1. Moins 1 sur 12 c'est moins 0,08. Alors possible de k يعني بنفس الطريقة moins 1 et moins 2. أنا كنشوف بلي ال k compris entre moins 1,08 تقريبا تكون هي هذه et moins 0,08 اللي تكون تقريبا هي هذه. هي moins 0,08. Donc k c'est moins 1. K c'est moins 1 pour la deuxième solution. Donc, l'ensemble des solutions de cette équation, la radicale, لاحظ معايا, si k égale à 0, si k égale à 0, ولكن هذه pour la première solution. يعني هذا الكا et pour la première solution, mais هذا الكا pour la deuxième solution. حنا كنا شرحنا علاش. Si k égale à 0, k égale à 0, شحال تعطينا ال x, si x donc x égale moins pi sur 6 plus 2 fois 0 fois pi c'est 0. Donc c'est moins pi sur 6. C'est la première solution. Maintenant, si k égale à moins 1, donc x c'est combien? 7pi sur 6 plus 2 fois moins 1 fois pi. Donc x égale 7pi sur 6 moins 2pi. Ça nous donne combien? C'est 7pi moins 12pi, le tout sur 6. C'est moins 5pi sur 6. Donc, la première solution, c'est moins 5pi sur 6. Et pour la deuxième, c'est moins pi sur 6. متفقين؟ باش تتمكن من هاد لابارتي خصك تخدم بزاف ديال لي زيكواسيون. واول حاجه بدا بهاد لي زيكواسيون اللي درت معك انا، وعاد من بعد ملي نعطيك لا سيري قوم بتمارين اخرى. متفقين؟ بالضروره خصكم تفهموا جميع لي بارتي اللي بديت من الاول باش ملي نعطيكم لا سيري تمكنوا باش تجاوبوا عليها.
لا سيري راه قريب تحط سور لاشين يوتيوب. حتى نتلاقاو في فيديو اخر ان شاء الله اللي غادي نشوفوا فيه لي زينيكواسيون تريغونوميتريك. في حال عندكم شي سؤال ولا شي اقتراح خليوه في لي كومونتير لتحت. حتى نتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم، مع السلامه.